واجہیں برات و بانکیں گہاراں، السلام علیکم۔ مرچیگیں اے ویڈیو مئے میر چاکر رند ءِ زند ءِ بابت ءَ ایں۔ اگاں شمارا اے ویڈیو پسند بی، اے چینل ءَ سبسکرائب بکنے و ویڈیو ءَ شیئر بکنے۔ میر چاکر رند، چاکر دی گریٹ، چاکر اعظم ہم گوشگ بیت۔ آ یک بلوچ سردارے بوتگ و بلوچانی لوک ہیرو گوشگ بوتگ و بلوچ مردمانی توکا آئی ءِ بلاہیں نامے بوتگ و خاص کر شے مرید و ہانی ءِ قصہ ءِ توکا۔ میر چاکر رند سبی ءَ نندوک بوتگ و آئی ءِ پت ءِ نام میر شے حق خان رند بوتگ۔ آئی ءِ پت ءِ مرگ ءَ رند میر چاکر 18 سال ءِ عمر ءَ رند قبیلہ ءِ سردار جوڑ بوتگ۔ میر چاکر رند ءِ دور ءَ رند قبیلہ و لاشاری قبیلہ ءِ درمیان ءَ یک جنگے شروع بوت و اے جنگ ءِ توکا ہزاراں مردم مرگ ءِ آماچ بوت۔ اے جنگ رند قبیلہ و لاشاری قبیلہ ءِ درمیان ءَ 30 سال ءَ داں شت۔ میر چاکر رند ءَ لاشاری شکست داتاں و 1518 ءَ پنجاب ءَ شت و نشت۔ میر چاکر رند باز بہادریں مردمے ءَ و آئی ءَ وتی فوج باز طاقتور کتگ ءَ۔ وہدے میر چاکر ءَ سبی یلہ دات، گڑا آ سانگڑ یا سنگر ءِ ریگستان ءَ شت۔ آئی ءَ سانگڑ ءِ ایریا ءِ سرا باز دیراں چہ حکمرانی کت۔ دودکان ءِ آگ ءَ چہ پیسر میر چاکر کس ءَ شکست دات نہ کتہ۔ حالانکہ دودکان پیسرا یک برے میر چاکر ءَ شکست داتہ۔ لہتیں کتابانی توکا ہمے لکھتگ کہ دودکان یک پٹھانے بوتگ و لہتینانی توکا ہمے لکھتگ کہ یک بلوچے بوتگ۔ یک مردے استہ، آئی ءِ نام جاکرانی ءَ۔ آئی ءَ دودا باز مدد کت و وتی جنین چکے گوں دودا ءَ سانگ دات و پدا چاکر ءِ سرا حملہ کنگ ءِ پلاننگے بنائینت۔ دودا خان ءَ میر چاکر ءِ سرا حملہ کت و میر چاکر ءَ شکست دات۔ شکست ءَ چہ رند میر چاکر وتی فوج ءَ زوریت و ملتان ءَ روت و آود ءِ بادشاہ ءَ گوں دست ملارینی۔ دومی نیمگ ءَ شے مرید روت پہ سعودی عرب ءَ۔ شے مرید ءَ چہ بعد میر چاکر ءِ مستریں جنگجو میر ملنگ خان رند بیت۔ انچو گوشنت کہ میر ملنگ خان ءِ زہم ءِ وزن 75 سیر بوتگ و آ زہم ملنگ خان ءَ چہ ابید کس ءَ چست کت نہ کتگ۔ میر قیصر خان، میر سنجر خان و میر مندر خان چاکر ءِ دلیریں جنگجو بوتگاں۔ میر چاکر ملتان ءِ بادشاہ ءَ دلی ءِ سرا حملہ کنگ ءِ پلان بنائینت۔ ملتان ءِ بادشاہ ءَ میر چاکر ءِ مدد لوٹت و میر چاکر ءَ وتی دلیریں و جنگولیں مردم داتاں۔ ملتان ءِ بادشاہ ءَ میر ملنگ خان و میر قیصر خان ءِ سربراہی ءَ لشکر راہ دات و لشکر ءَ دلی پتہ کت و ملتان ءِ بادشاہ ءَ میر چاکر و آئی ءِ لشکر ءِ باز تعریف کت۔ دومی نیمگ ءَ دودا خان طاقتور بوان ات۔ دودا خان ءِ نماسگ میر غازی خان و میر اسماعیل خان باز دلیر و جنگول اتاں۔ ڈیرہ غازی خان و ڈیرہ اسماعیل خان ہمیشانی نام ءِ بنیاد ءَ چہ ایر کنگ بوتگاں۔ دودا خان باز طاقتور بوان ات۔ چمے واسطہ ملتان ءِ بادشاہ ءَ میر دودا خان وتی محل ءَ پہ شام ءَ لوٹائینت۔ میر دودا وہدے اتک، گڑا ملتان ءِ بادشاہ ءَ گوشت کہ میر دودا منی دومی خاص مردمیں، یعنی منی چپیں دستیں۔ میر چاکر باز ناراض بوت و میر دودا ءِ سرا حملہ ای کت۔ اے جنگ ءَ میر چاکر ءَ دودا خان و آئی ءِ لشکر شکست دات۔ دودا خان وتی لشکر ءَ گوں سندھ ءَ شت و پدا ہچبر واتر نہ بوت۔ میر چاکر خان ءَ سنگر ءِ علاقہ ءَ وتی سیاد و وارثانی واسطہ تقریباً 100 لوگ بنائینت و آ جاگہ ءِ نام ئی سوکر کت۔ اے جاگہ سانگڑ ءِ ریگستان ءِ کرا ڈسٹرکٹ ڈیرہ غازی خان و تحصیل تونسہ ءِ کرا انگت ءَ است انت۔ میر چاکر رند پدا طاقتور بوت و ستگرہ ءِ علاقہ ءَ باز عزت و احترامے است ات ئے۔ شیر شاہ سوری ءَ میر چاکر ءِ سرا نفر راہ دات و گوشت ئے کہ منی گوما اتحاد بکن۔ میر چاکر ءَ آئی ءِ اے گپ نہ منت۔ میر چاکر ءَ شیر شاہ سوری ءِ گوما اتحاد نہ کت، بلکیں آئی ءِ برعکس مغل بادشاہ ہمایون ءِ گوما اتحادے کت۔ میر چاکر ءِ چک میر شہداد ءِ سربراہی ءَ ہمایون ءَ دہلی ءِ سرا قبضہ کت۔ ہمایون ءَ میر چاکر باز مال و دولت، اپس و غلام دات۔ میر چاکر ءَ اے علاقہ ءِ سرا حاکمیت کت تاں کہ 1565 ءَ اے دنیا ءَ یلہ دات۔ میر چاکر ءِ قبیلہ بازیں مردمے انگت ءَ زندگاں و ستگرہ و اوکاڑہ ءِ ڈسٹرکٹ ءَ نشتگاں۔ و اشانی مستر سردار یار محمد رند انت۔ اگاں شمارا اے ویڈیو پسند بو، گڑا اے چینل ءَ سبسکرائب بکنے و ویڈیو ءَ شیئر بکنے۔ شمے منتواراں۔